سچ سائين ڪيو، جيترو جيترو اسان وڌندا وڃون، وسندا وڃون، خوشي خوشحالي ايندي وڃي، عزت مان شان سڀ اسان جو وڌندو وڃي، گهر پريوار ۾ بهتري ايندي وڃي، اسان اوترو اوترو پنهنجي چڱائي وڌائيندا وڃون، پنهنجي بهتري وڌائيندا وڃون، پنهنجو عمل، پنهنجو ڳالهائڻ، پنهنجا انداز سڀ ڪجهه بهتر ڪندا وڃون ۽ ڪڏهن به اسان اهڙو ڪم نه ڪرون جو اسان ڪنهن سان چيٽ ڪرون، ڪنهن سان دوکو ڪرون، ڪنهن جي گلا ڪرون، ڪنهن سان غلط وهنوار ڪيون ۽ جيترو جيترو چڱو ڪنداسين اسان جي زندگي ۾ ڪڏهن ڏک ايندو ئي نه، اسان سدائين سکيا ستابا خوش ۽ خوشحال رهنداسين. انهي ڪري اسان پنهنجي جيون ۾ سدائين هوشيار هجون. اسان پنهنجي ٻارن کي سدائين هوشيار ڏسڻ چاهيندا آهيون. هوشيار جو مقصد آهي هو جاڳترت ۽ خبردار رهي. ڀئي جي انهن جي زندگي ۾ ڪڏهن ڏک نه اچي، هو وڌندا وسندا رهن، بهتر ٿي ڪري رهن. ليڪن اسان ڪڏهن به پنهنجي ٻارن کي، پاڻ کي، ڪوئي اسان کي چيو تون ڏاڍو چالاڪ آن، سو اسان کي ڪوئي چڱو لفظ نه لڳندو. چالاڪي اسان کي چيٽ پسند ڪونهي هوندي. اڇا چيٽ اسان سمجهندا آهيون شايد ٻئي سان ڪئي سي، ٻئي سان ڪاٿي ڪئي سي. سامهون اسان جنهن سان به غلط وهنوار ڪيوسي اهو ٿوري وقت لاء ڪيوسي. پر حقيقت ۾ پنهنجا پڃ ختم ڪري پنهنجي لاء دک خريد ڪيوسي. جڏهن جڏهن اسان ٻئي سان غلط وهنوار ڪيوسي ان سان ڪاٿي ڪيوسي، حقيقت ۾ پنهنجو پاڻ سان ڪيوسي، ڪرم جو ڦل ته اسان ڏي موٽي ڪري ايندو. تنهن جي ڪري اسان کي جڏهن سکيا ڏينهن اچن، اسان کي ياد ڪيو ته مان هاڻي پنهنجو پاڻ کي وڌايان، ڇاڪاڻ سک جيترا مان ڀوڳيندم اوترا منهنجا پڃ گهٽبا ويندا. اسان سکن جو واڌارو چاهيون، انهي کي اسان انسان ڏسندا آهيون. اسان جيترو به ڪاروبار ۾ وڌون، بزنس ۾، پوسٽ پد ۾ وڌون، جيترو به اسان وڌندا آهيون، پنهنجو گهر، پنهنجي جڳهه، پنهنجو دڪان، پنهنجي عزت، مان، شان، رهائش، لوينگ اسٽينڊرڊ سڀ ڪجهه وڌائيندا آهيون، پر جيترو وڌائيندا آهيون، وڌائڻ سان گڏ پنهنجو پاڻ کي ته اوتري ترقي ۾ به وڌائيندا آهيون، اوترو اڃا وڌيڪ ڪجهه چاهيندا آهيون يا چوندا آهيون اسان جو پورو ٿيو، هاڻي ڪمايان نه ڪمايان ڪهڙو فرق پوندو آهي، ڪاٿي ايندو آهي. اسان پنهنجي بيلنس کي گهٽ ڏسڻ نه چاهيندا آهيون، سکن کي وڌائي ڪري بيلنس ۾ گڏ وڌائڻ چاهيندا آهيون. اسان ڪڏهن اهو نه سوچيندا آهيون ته اسان جو بيلنس ختم ٿئي، ڀئي سک ورتاسين بيلنس ختم ٿيو، اهو اسان کان برداشت ناهي ٿيندو. اسان سک بيلنس جو بونس چاهيندا آهيون ته منهنجا سک جيترا هجن ليڪن بيلنس منهنجو اڃا وڌندو رهي. ساڳئي نموني اسان جو جيون جيڪو به آهي، اسان جا ڪرم جيڪي به، اسان ڪرمن جو ڦل سک به پايون، خوشي خوشحالي عزت مان به پايون، پر ڪرمن کي به ايترو وڌايون جو اهو بيلنس به اڃا اسان جو وڌي، اسان جا پوئتي نه اچن، ڪرمن پوين کي کايون نه پر ان کي وڌايون واقعي. تنهن جي ڪري انهي سچي سائين چيو هميشه پنهنجي جيون ۾ هوشيار رهو. مالڪ اسان کي ايتري سڏ ٻڌي ڏني آ، ايتري سوچ ڏني آ، اسان صرف ان تي عمل ڪيون. انهي اسان کي سمجهه ڏني آ، جيترو اسان وڌون وسون، اسان کي خوشي ٿيندي آ، پر ٿوري به ڪمي برداشت نه ٿيندي آ، جنهن جو مقصد اسان جي جيون ۾ اهڙو عمل نه اچي جيڪو اسان کي ڏک ڏئي. اسان انسان جيڪي به آهيون، اسان کي انهي عادت ڏني آ، پهريون ڏک اچن، بعد ۾ سک اچن، پهريان ڏک سڀ ختم ٿي ويندا آهن. پر پهريون سک اچن، بعد ۾ ڏک اچن، اهو برداشت نه ٿيندو آهي. تنهن جي ڪري جيون پهريون ڪيئن به هجي، اسان سکن ڀريو بڻايون، شان مان وارو بڻايون، بهتر بڻايون، جي ڪرم عمل ايڏا هجن، پر جيترا ڪرم، عزت، شان مان هجي، اها وڃڻ نه کپي، اسان کي ان جي لاء تيار ڪرڻ کپي. جنهن سان عمل، ڪرم، هلت، رهت، جيون، ورتاء سڀ سان بهتر هلڻ اهڙو هجي جنهن سان سدائين وڌندا رهون ۽ اها ئي حقيقت ۾ هوشياري هوندي آهي، اها ئي سمجهداري هوندي آهي، اهو ئي ان جو حقيقت ۾ بيلنس هوندو آهي. سو اڄ جنهن پيار ڀري موقعي تي پاڻ سڀ گڏ ٿيا آهيون، اهو موقعو حقيقت ۾ اسان کي انهي مالڪ، انهي ايشور، انهي سچي سائين جي رحمت ياد ڏياري ٿو. انهي پنهنجو ڪم پورو ڪيو ته اسان. جو سک اچڻ کان بعد ڏک نه اچن، عزت اچڻ کان بعد رسوائي نه اچي. انهي کي عادت جي سان وڌندا وسندا رهون. انهي پنهنجو ڪم پورو ڪيو. هاڻي اسان جو ڪم شروع ٿيو آهي ته اسان پنهنجو پاڻ کي تهڙو بڻايون، اهڙو عمل ڪيون، جيئن اسان سدائين انهي رحمت کي پائي ڪري هميشه وڌندا وسندا خوش ۽ خوشحال رهون. ۽ ان جي لاء اسان جي سوچ ۽ سمجهه هميشه بهتر رهي. ۽ سوچ ۽ سمجهه بهتر لاء ان جي لاء اسان هر روز ان سچي سائين جو نام، ڌيان، سمرن ضرور ڪيون. ڌيان سان اسان جي سوچ اوچي ٿيندي آهي، بهتر ٿيندي آهي. نام سان شڪتي ايندي آهي بهتر عمل تي. جڏهن سوچ ۽ عمل اسان جو چڱو هوندو ته پوء جيون سدائين اوچو رهندو ۽ اسان هت به سکي هونداسين، هت به سکي هونداسين. اسان ٻئي جهان تاري ڪري مالڪ جي رحمت تائين پهچنداسين.